حکومتی جموں کشمیر چھ اک یونیک پروگرام اک شروع کورمت یت زن بیک ٹو ولیج پروگرام ناو دن آمت زن وہمہ پہ ستوہ جونس تان ریاست کن سارنی پنچایتن من مناو ات سلسلس من گھ پریت پنچایت حلقس من اک گزٹڈ آفیسر زن تور وات دون دہن تو اکس راتس روز تی لوکن ست تک الیکٹڈ سرپنچ پنچ یا زن تک گرام سبھا تک گامس من روزن ول لوک چاہے مرد یا خواتین تم ست انٹریکٹ کرت تہند ضروریات زن تم زان کوشش کر زن تم گریونسز یا مشکلات تہ تہد نوٹس ن تو تم کت پہ ہکہ حکومت تم زن تر سلسلس من کیا کرن زن تہند ضروریات پور سپدن تر سلسلس من دی سہ گورنمنٹس رپورٹ زن تر پہ عمل کرنے یہ اک یونیک پروگرام تو ات پروگرامس من ساڑ چور ساس گزٹڈ آفیسر آمت ڈیٹیل کر ڈیوٹی خاطر یمن من زن چیف سیکرٹری لیول فائنانشل کمشنرس پہ زن لوور لیول گزٹڈ آفیسر تمک افسر زن زن پنس پنس پنچایتس من گھن تو تیت لوکن ست روز تہند یم تن تم ریکوائرمنٹس تہد جائز نن تو حکومت روز کوشش جلد کھت جلد یم تن ریکوائرمنٹس تم گھن پور ات سلسلس من زن آفیسرس گھن تم نہ سم صرف سمکھن لوکن بلکہ یم تن تر من سرکارک انسٹیٹیوشنس چاہے سہ آنگن واڑی سینٹر ہسپتال سکول تیت کت پہ کم گھن یا اریگیشنس رلیٹڈ یا آبپاشی رلیٹڈ زمیندری متعلق یا اولڈ ایج پینشن رلیٹڈ یا یم تن قسمک مشکلات زن تہد جائزہ موقع پہ نت زن پور پا پتہ لگ گراؤنڈ لیول پہ کم کم قسم ریکوائرمنٹ سن گزارش روز یہ زم تن لوک زن متعلق ڈپٹی کمشنر تمو شیڈیول ڈرا کورمت زت پنچایتس من کم دہ کس گزٹڈ آفیسر وات سن روز یہ گزارش لوکن زم تہ آفیسرس تور واتن تم ست کر پور پا انٹریکٹ یم تن تہند مطالبات تم واتن تم تان یس تان گریونس سو واتن تم تان اگر کن قسم مشکل چاہے سہ آبپاشی رنگ یا چنہ آب کے رنگ یا سکول یا ہسپتال رنگ کھانا تہ مشکلات تم واتن تہند نوٹس من تو مقصد ام پروگرام زن گراؤنڈ لیول گراس روٹ لیول پہ پتہ لگہ زم مشکلات سانن لوکن گامن من تو تم مشکلات ہند کتنا